خدا جمعات یو سو آداب دی گوره داغی با خیال ساته یو دا چی جمعات دا داخلی گی خپیخ پا خیخ پا بداخلی او چی وزی گسبت او باسی او چی داخلی گی دا دعا بوی اللهم افتح لی ابواب رحمتک اللہ ما تا دخبل رحمتون دروازه کنم او چی وزی دا بوی اللهم انی اسألوک من فضلک اللہ تانا بارزم تجارت بکم پا الفضل دنگوام او بل حدیث کی راضی چی جمعات تا داخلی گی نو تو دا نبی علیہ السلام بین درود شریف ہوا ہے او بسم اللہ ہوا ہے نو دا ٹول جمع کی ہی کنا دا سی وای بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم افتح لی ابواب رحمت خدا جمعات بل آداب دا جمعات تا داخل شی نو دو رکات تحییت المسجد بھوگی کہ دا نفل ٹیمی دو رکات نفلوک دا دا جمعات دا آداب و منزد او کچر تے جمع تیارا ونو خیر دی بیا مکاوان یا سنت وقت دی کم دی لک دونا وقت دی لی سنت پکی کولی شی نو خیر دا سنتم دا غیب پدی ادرے گی یا مکروح وقت نو بیا مکاوان دریم دا چی جمعات تا بدبوین شی نداخل ہے حضور پاک فرمائی چی چا کچو گا او کچا پیاز خولی زمون جمعات تا دی نراز نو دا پیاز او کچو گا دا خو حلال دی حرام ندی ویدا ولی ویدا که انسان تم دا دینا ضرر رسی ردی بدبوین او فرشتو تم تی ضرر رسی نو کچا پیاس کچو گا دارنگی سگرٹ تیس کے لی او یا نسوار دے چولی دام سخوری نگوار اسخا بینزی نو جماعت تا مرازا خلخطا پاکا پا مسواکا و برش نو بیا جماعت تا داخلے گا دا اوگی و دا پیاس نا خود سگرٹ او دارنگی دا سواتا بھی لکے گی دا نسوارو بدبوین زیادہ باز خلق ڈاڑا بی دا پلاشتک گتے روڑی دا جماعت دا پور لان دی کی حلکا دوم را گنده شی جماعت تر آدن نکه اسخاب بوین والا شی پخواه خدا بیجه نمینی جماعت که باید تیل بلول دا شرشم و تیل و بخلوگی کم که و دا خور و آقیب زیاد که نو دا خور و دا تیل و دیبا بم جماعت که نبله چی بدبوین نکه نو مولانا اشرف علی تانوی رحمه الله لکلی دی اگوی جماعت که اوزه جول که شیشه و لگوا نو تاخچه دا بار نکه و شیشه به جماعت تی نو دا بار نپکه اگر دیوه که دا نو بدبوین به بار دی ابوین او رانا بیدن نرازی اس کو پکی شکر دیده بجلی انتظام شوید او صفائی بکے سوک چیده جماعت خدمت کے جماعت صفائی کی دا یاد و ساتھ ہے اب دنیا کے خدا مالداری غریبی کی بنا غربت پکی نرازی جماعت تا چی داخلے گے خوب پکی منا دے ہاں کہ یو سلی دے اتکاب پنیت داخل شو مونگ دے طالبانوں تا اکثر دقا سوایو چیده اتکاب نیت کوئے کہ داخلے گے وی ترسو چیده پا جماعت کے امدما با دے اتکاب نیتی نو معتقب پا جماعت کے ضرورت خبریم کولیشی او پا جماعت کے بیا خوبم کولیشی بے ضرورت عام خلق پا جماعت کے نسم لی باز خلق جماعت تراشی پاکی چالو کی پاکی خوبنوں کی بیاوزی دا ناجیز دی دا سے بنا کئی تا دا جماعت آداب دا دنیا خبری پا پاکی نکئی پا جماعت کے گپ شپ غیبت دا ٹھل گناہ دا من دی دا تے عمر فاروق دا مانا کی دو کسانو آگی خبری کولی اگر کانی وی صحابی پکانی ویشتا ورشا ویدہ کا کسان راوان ایوالا راوستل ویدہ کم دے ویدہ توائیف یو وی ارمان کم علماننے وی ما بنن دردو لے وی تاسو خبری پا جماعت کی کوئے بیادہ حضور پاک پا جماعت کی خبری کوئے بلکہ او حدیث کی راضی چی مباہ خبری دا گناہ خبری نا مباہ خبری جسو پا جماعت کی کئی نیکے وسر ختمی گی اور جی گی جگل اکول دار سب پکی من دی پا جماعت کے جماعت بڑی رہ احترام کوئے دا اعلانو نا پکی منع دی دا من خلق چی پکی اعلان کو خدا ہمو بخدا پلان کی چرگا روکا دا خرے روکتے ہوں پلان کیسے روک شوئے دی اور دا ملو دا اعلانو نا پا جماعت کے خنر دی دا ملو اعلان جماعت کے حاضرینو تکولے سے چی حاضر ناس تی وے پلان کے مل دے حضور پاک دا نجاشی دا مرک خبر پا جماعت کی ورکا خدا بار دا پارا نا چی تا پکی اعلانو نا کیا دا تورنگزو دا مردو دا اتمانزو خلق پکی خبر ہیں اگر دا پارا خداری چی دا جماعت نبار کوٹا کی لوٹ سپیکرو لگاوا او دا اعلانو نا پکی کاوا دا دا جماعت آداب دیرو سپلے دان سر جماعت تا دن نکولی چی پاکی بھی او کوشش کوا چی جماعت پی گندنش او فضل بے ضرورت ناستا بم نکے اعتکاب پا نیت رازے نو ثواب بم دیر کی گی چرانا نوزے ویتر سو چیزے پا دی جماعت کی مزمان اعتکاب نیت تے نفل پا کے کوا پا جماعت کی ذکر کوا دا قرآن شریف تلاوت کوا فضول خبری قبل سوکی و سر پخل اللہ سکدے وی بار بوزنو بیا بخبری کوا جماعت احترام بکاوے دا دا جماعتون مطالق جو سو خبری میں در سارس کرے خدا جماعت یا سو آداب دی گوری دا غیب خیال ساتے
یو دا چې جمعات ته داخلې گی خپیخ پا خیخ پا بداخلے او چی وزی گسا بتے او باس او چی داخلے گی دا دعا بوے اللہ مفتح لی ابواب رحمتک اللہ ما تا دخبل رحمتون دروازے کلن او چی وزی دا بوے اللہ منی اسألوک من فضلک اللہ تانا بارزم تجارت بکم پل فضل دن اغوام او بل حدیث کی راضی چی جمعات تا داخلے گی نو تا دا نبی علیہ السلام بین درود شریف ہوا ہے او بسم اللہ او آیا نو دا ټول جمع کی کنا دا سوائے بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم افتح لی ابواب رحمت خدا جمعات بلا عذاب دائی جمعات تداخل شے نو دو رکات تحییت المسجد باوکی کہ دا نفل ٹیمی دو رکات نفلوک دا دا جمعات دا آداب و منزد او کچر دا جمع تیارا ونو خیر دی بیا مکاوان یا سنت وقت دی کم دی لک دونا وقت دی لی سنت پکی کولی شے نو خیر دا سنتم دا غیب دیو درگی یا مکروح وقت نو بیا مکاو دریم دا چی جماعت تا بدبوین شے نداخلے حضور پاک فرمائی چی چا کچوگا او کچا پیاز خولی زمون جماعت تا دی نراز نو دا پیاز او کچوگا دا خو حلال دی حرام ندی وی دا ولی وی دا که انسان تم دا دینا ضرر رسی را دی بدبوین او فرشتو تم دی ضرر رسی نو کچا پیاز کچوگا دا رنگی سگرٹ تس کلی او یا نسوار دی چولی دام سخولی نگور اسخا بین دی نو جماعت تا مرازا خلخطا پاکا پا مسواکا و برش نو بیا جماعت تا داخلے گا دا اوگی او دا پیاز نا خود سگرٹ او دا رنگی دا سواتا بھی لکے گی دا نسوارو بدبوئی زیادتا دا بعض خلق ڈاڑا بے دا پلاسٹک گتے روڑی دا جماعت دا پور لان دی کی حلکا دوم را گندہ شی جماعت تا را دا نکی اسخاب بوئی والا شی پخوا خود دا بجلے نمین جماعت کی بے تیل بلول دا شرشم و تیلو بخلوگی کم کاؤ دا خور آغی بزیاد کاؤ نو دا خور و دا تیلو ڈیباب ہم جماعت کے نبالے چی بدبوئی نکی نو مولانا اشرف علی تانوی رحمہ اللہ لکلی دی اگوی جماعت کی اوزی جوڑ کا شیشو لگاوا نو تاخچہ دا بار نکاو شیشہ بے جماعت تی نو دا بار نپکی اگر ڈیوہ کی دا نو بدبوئی بے بار دی ابوئی اورانا بے دن نرازی اس کو پکی شکر دی دا بجلے انتظام شوید او صفائی بکے سوک جدہ جماعت خدمت کے جماعت صفائی کی دا یادو ساتے اب دنیا کے خدا مالداری غریبی گی بنا غربت پا پی نراز جماعت تا چی داخلے گے خوب پا کی منہ دے ہاں کہ یو سلی دے اتکاب پا نیت داخل شو مونگ دے طالبانوں تا اکثر دقا سوایو دے اتکاب نیت کوئے کہ داخلے گے وی ترسو چیز پا جماعت کی امدما با دے اتکاب نیتی نو موتاکی پا جماعت کی ضرورت خبر ام کولی شی او پا جماعت کی بیا خوب ام کولی شی بے ضرورت عام خلق با جماعت کی نسم لی باز خلق جماعت تراشی پکی چالو کی پکی خوبونوں کی بیاوزی دا ناجیز دی دا سے منہ کئی تا دا جماعت آداب دا دنیا خبر با پکی نکئی پا جماعت کی گپ شپ غیبت دا ٹھل گناہ دا منہ دی دا حضرت عمر فاروق دا مانا کہ دو کسانو اگی خبری کول اگر کانی و صحابی پکانی وشتا ورشا ویدہ گا کسان راوان ایوال راوستل وی دا کم دے وی دا توائیف یو وی ارمان کم علمان نوے ما بنن دردو لے وے تاسو خبری پا جماعت کی کوئے بیا دا حضور پاک پا جماعت کی خبری کوئے بلکہ او حدیث کی راضی چی مباہ خبری دا گناہ خبری نا مباہ خبری جسو پا جماعت کی کئی نیکے وسر ختمی گی اور رجی گی جگل ایک کول دار سا پاکی منہ دی پا جماعت کی جماعت بڑی احترام کوئے دا اعلانو نا پاکی منہ دی دا مون خلق جب کی اعلان کو خدا ہمو بخدا پلان کی چرگا روکا دا خرے روکتے ہوں پلان کیسے روک شوئے دے اور دا مولو دا اعلانو نم پا جماعت کی خنر دا مولو اعلان جماعت کی حاضرینو تا کولے شے چہ حاضر ناس تی وے پلان کی مل دے حضور پاک دا نجاشی دا مرک خبر پا جماعت کی ورکا خدا بار دا پارا نچی تا پاکی اعلانو نا کیا دا تورنگ دے دا مردو دا اتمانزو خلق پاکی خبر ہیں اگر دا پارا خداری چی دا جماعت نبار کوٹا کی لوٹ سپیکرو لگاوا او دا ایرانو نپکے کاوا تا دا جماعت آداب دیرو سپلے زان سر جماعت تا در نکولی چی پاکی بھی او کوشش کوا چی جماعت پہ گندنش او فضل بے ضرورت ناستا بم نکے دیتے کاب پنیت رازے نو سواب بم دیر کی گی چران نوزے وے ترسو چیز پا دی جماعت کی مزمان اعتکاف نیت تے نفل پکے کوا پا جماعت کی ذکر کوا دا قرآن شریف تلاوت کوا فضول خبری قبل سکی و طرح پخل اللہ سکدے بے بار بوزنو بیا بخبری کوا جماعت احترام بکاوے دادا جماعتون مطالق جو سو خبری میں در سارس کرے پا مخد از مکرم بی جماعت دادا بیت اللہ جماعت دے کعبہ مبارک دارم بی جماعت
قرآن شریف پہ گواہ دے. ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارک و هدى للعالمین فيه آیات بینات مقام ابراہیم ومن دخله کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین. اللہ وی پا مقدز مکڑن بے کور دا بیت اللہ جوڑ شوید دا طول علا قدا ارسو بو بو زمکا پکی نوا دا مکی تا مکا ولی وی مکم ورطا وی بکم وطا وی پا عربی کی مکا نوم تا وی دا انسان دا نوم دا دا مکی مانا دا دا بکی او نوم دا انسان میانس دا میانس دا دی نوم نتکچوالا تر دا نوکا پوری نو دا دی نوم ندا نوکا پوری جا انسان سمر دے نو دمر دا نامن تر سر پوری مدے دا نوم بالکل دا انسان میانس دے میانس دا قرنگی دا مکا مکرما دا دا دے طول زمکی تقریبا میانس دے دا دی دنیا میانس تقریبا او اللہ پاک چے کلم زمکا بادولا نو پا دی عبود پاس یو زک راوستا نو اغا زک چے کم دے موجود شو اغا دا مکی زمکا دا نو گیر چا پیر دا زک رو رو خوریده دا زمکا خوریده لا نو دیم نوم دی نوم دے میانز دے میانز دا طول دا دنیا نن دنیا طول دا عبو ندکا دا تقریبا یو کم دیرش فیصد اوچا دا او یو او یا فیصد دا عبو دی عبو تا چه گردی دا دریاب باندی دا جهاز چکل دی او تا گورن طول عبو عبو دی پا دریاب دا پاس روانی یا دا بحری کشتی چه پا دریاب کی روانی او دا زی ما تا پوس کرده چه کمو خلکو پا بحری دریابونو که سفر کرده ده وی چه تا نور باوی دریاب نراخی جو پا دریاب که با پریوزی او تریخ دریاب دی تریخ اس قسم خوگوالی پا که نشتا دمرا تریخ دریاب دی چه نپا آغی پسل کیگی کد آغی نده ولو استا پسل تنو پسل بدل سوزی طول مالگا مالگا نا پسل پی نکیگی او نیسو سکیشی که یو جام دی را واغشتا یقینو که پخلکیم گوٹ اونی سه ما پخپل را غشتی دی او خلکیم نیولی دی او خلکی تنگولیم نچ زر بید خلی نتو که دوم را ترخی دی که ساروی تا دی واچو لی نیست که بینتی زی او بجلی تی نجوڑی گی سمر در یابو ندی بجلی تا سمر دا ملکو نمحتاج دی اس فیده پکی نشتا دغه فیده دا چه در یابی حیوانات پکی اسی گی او غا حیوانات اگر خلق رو باسی و دا غیخ کار کئی او یا دا مد و جزر دا دا هوا دا تیزی او دا هوا دا رفتار او دا دا موسمون و تبدیلی و غیره دا دی تعلق دا دی دریاب سره دی دا یو او یا فیصد او بپا مقدز مکا او دا یو کم دیرش فیصد دا دا اوچا دا اللہ تعالی پیدا کردن او اللہ تنگ کردن نو دا دی دا میانز مکم و کرنامه دی نو قرآن شریف که اللہ فرمایی چه پا دی مکم و کرنامه که دا طول نرون بی کورما جوڑ کرده دی او سنگه جوڑ که اللہ چه فرشتی رو لگری دنیا عباده که نو فرشتی پا که مقرر کرده نو فرشتو خو ببرا دا اللہ عبادت که پاس مانونو که نو اللہ تا درخواستو که چه اللہ منگ با پزمکا کسه که کم زی با منگ عبادت کهو نو دا زمارو دو پکانی که یو کور والا اللہ ورک نو پاکی تانکوا او نو پاکی پیوندو وی دا یو سه او زی و تا اللہ خو وی زرط زی خیم دال تا که ده او دقا دی خپل عبادت کهوه نو چی دا کم زی اس بیت اللہ شریف تی دا زی و تا اللہ پا نخک فرشتو دا اللہ پا حکم رونو او پا دقا زی دا پاسه که خو فرشتو با پاکی عبادت که بیا اللہ پیریان پیدا کل نو پیریانو پا دی مخدد مکا فساد شورو کو نو اغا دا عزت بیت اللہ دا برکت اللہ واپس جنت تا یورو بیا چی حضرت آدم علیہ السلام دنیا تر آغی نو رب العالمین ورطداغ دے نشان دیو کلو دلتا یو کور جوڑ کا نو آدم علیہ السلام اغی کے یو دیوالو نتاو کلو یو کور جوڑ کا چت پی نو دا آدم علیہ السلام پا زمانہ کی دا بیت اللہ برا چت نو یو کوٹے جوڑا کلا وی دا دینا توافم کوا او دیتا منزم کوا او دا آدم علیہ السلام نا پس بیام بار بار جوڑ شوی دی او پا بار بار دا نوح علیہ السلام توفان کیا پا نورو دا غکی روان شوی دی او بیا جوڑ شوی دی یو شاعر وی
بنا بیت رب العرش عشر فخذهم ملائکت اللہ الکرام فآدم فشیس فابراہیم ثم عمالق قصی قریش قبل هذین جرہم وعبدالالہ ابن الزبیر بنا کذا بنا ہو حجاج و حاضہ متمم. نو پدے کے لس کا سان شمیر لے فرشتے بی آدم علیہ السلام بی آشیس علیہ السلام بی ابراہیم علیہ السلام بی عمالق و قوم دے غی قصی و قوم دے قبیلہ آو جرہم یو قبیلہ دا غی قریش جوڑ کرے دے او دا غی نا پس عبداللہ ابن زبیر جوڑ کرے دے او بیا دا عبداللہ ابن زبیر دا لاس اغا حجاج ابن یوسف روان کا وغا خپل جوڑ کرے دے او دا خود شاعر دا زمانے پوری او دا موجودہ بیت اللہ چکم دے دا یو بادشاہ تیر شوی سلطان مراد سبکتگین دا دا غا دا لاس جوڑ بیت اللہ دے اغم دا حجاج ابن یوسف والا بیت اللہ روان کرے ندے خودے خشتہ کرے دے او ڈولے کرے دے او مضبوط کرے دے او بیا موجودہ را سعودی حکومت اغی نورم کلک کرے دے او دن نے پکی ٹیلونا لگو لے دے او دو منزلے جوڑ کرے دے زلے ستنے دا بیت اللہ پا مکہ مکرمہ کے یو عجیب گردے پا آگے کے ماں دا عبداللہ ابن زبیر رضی اللہ عنہ دا زمانے ستن لیدلے دا اگدستن دا گول ستن دا گول او ورطیلی کلی دی چی دا بیت اللہ زلستن دا او دا آغا ستن دا چی عبداللہ ابن زبیر رضی اللہ عنہ بیت اللہ جوڑو دا ستنی پکی لگولے دا او دا بیت اللہ شریف زلی دروازی مغی کی پرتیری پا آغا عجیب گر کے او دا بیت اللہ شریف دا سرو ذرو ناوہ دا آغا زلی ناویم پکی پرتیری او دا بیت اللہ شریف زلی جرندی و کنجانیم پکی پرتیری او دا زمزم کوی چه کم غاله دا دا کوی نگیر چا پیره دا اس پنه غاله وان اغالم پکی پرتا دا او پا کم بورقه بانده چه بیده زمزم دا کوی نو برسته اغا بورقه و دا اغا بورقه رسه دا طول عرص پکی پرتا دی محفوظ مالی دلی مکه مکرمک المتحف اغیه جیبگرتا وی دا رابط عالم اسلامی دا اغیه چه کم دفتر دا اغیه سرنیز ده التا یو بل زیده دا بیت اللہ شریف غلاب پکی جوڑے گی کسوة الکعبہ کسوة جامی تا وی دا کعبی جامہ نو آغا علاقی تا ٹولو تا کسوة الکعبہ وی حالانکہ کسوة الکعبہ دا غلاب نم دے آغا کڑیم پکی لگے دلے چی پکم دا بیت اللہ غلاب جوڑے گی آغا سرخم پرتا دا چی دا بیت اللہ دا غلاب دا پارا دا سرو ذرون پکی تارون جوڑے گی دا حاجان مخ کی خوبیر سوک پری خودل اس چچا سر دا معلم یا دا عرب و دا یو مشور شیخ کاغذی او غلال شنو آغا پریدی ارسو کتن پریدی نو دارم بی کور بیت اللہ مبارک دے دیر لوی برکت خدای ور کردی قرآن شریف که اللہوی مبارکون دا برکت کور دے سنگا برکت کسو کورتا تواف دے کئی نو اغلا اللہ پاک پی شپیت سنیکی ور کئی او کسو کورتا منس کئی ناغل اللہ سلویخ نیکی ورکی سلویخ رحمتون نازی لیگی او چی سوک و تا اسے ناستے و گوری و تا نو پاغم شل رحمتون نازی لیگی نو دا برکت شکر نو چی سوک تواف کئی دا بیت اللہ نا حضور پاک فرمائی چی یو قدم اوچتا یو بلگ دی نو پا یو قدم والا خدا پاک نیکی اوچتا یو پا بل والا اللہ گناہ رجے او حجر اسود پکی لگی دلی دے حضور پاک فرمائی الحجر الاسود یمین اللہ فی الارض وی حجر اسود دا سی مرتبہ لری پا مخ دا زمکا لکا دا اللہ دا خلاص چکم مرتبہ دا اللہ لاس ننے دا چی دا کسنگ دا اللہ تعالی لاس فی دا حجر اسود دا غی لاس تے نا دا لاس دا اللہ پشان پا برکت کے دے دا اللہ لاس چی سو خکولی حجر اسود اخکول کو دا دے لکی راولی چی ما دا اللہ لاس لشن نیولی دے دا اللہ لاس میں خکل کرے دے او دا اللہ دا لاس جکم احترام دے دا حجر اسود اغا احترام دے دا دان سر حضرت آدم علیہ السلام دا جنت نراؤڑو دا انسان دا سر امرو او تک سپینو حضور پاک فرمائی کانا شد دا بیازم من اللبن وی دا پیو نسپینو سو ودت ہو خطایا بنی آدم وی دا بنی آدم دی گناہونو تور کرے دے دا بنی آدم دا گناہونو دا زان تا دا سے راکا گی لکا مقناطیس چی زان تا ستن یا اس پن راکا گی وی دا غیر طور کرنے